بدا بادا ہزار جان مقدس ترا فدا مائم مدحت محمدم بمقالتی لیکن مدحت مقالتی بمحمدی محمد مصطفیٰ شہیدہ رسم دستور کیا پوچھ دی چلڑ لگیاں دلج پالے ہے جگ مشہور کیا پوچھ دی خدا کھیتے میٹھ ہندا جدا کھینی دل سہندا بھیرا کھینی ککھ رہندا زبان مجبور کیا پوچھ دی سبحان اللہ شریعت وچ تا انسانے طریقت وچ عجب شانے فقط حکمیم درمیانے ہے اصلی نور کیا پوچھ دی جتھاں ملکان دے پر جلدے اعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم قد جاءکم من اللہ نور و کتاب مبین پیارے بزرگوں دوستوں عزیزوں لکھ لکھ حمد مولا کریم قدیم دی بے شمار درود نبی سید الوجود صلی اللہ علیہ وسلم تے اللہ سونے دی حمد نبی سونے دے درود تو بعد دعا کرو اللہ کریم تو سادہ اسادہ پاک محفل جشن عید میلاد النبی چرال مل بہان اپنی بارگاہ قبول مقبول فرماوے پیارے دوستو اسد حضور قبلہ پیر طریقت رہبر شریعت شیخ القرآن والحدیث عاشقین دی جان شیخ القرآن اسد حضور قبلہ حضرت علامہ مولانا مفتی مختار احمد صاحب درانی دامت برکاتہم العالیہ اور حضرت علامہ مولانا مفتی ابن مفتی حضور قبلہ پیر مظہر مختار درانی صاحب اطال اللہ عمرہ دعا کرو اللہ کریم محبوب دے میلاد شریف دا صدقہ اتنی فیض فضل فرماوے انہا نوہی محبوب دی اللہ سے تندرستی نال عمر دراز فرماوے نبی سونے دے رنگے ہوئے الحمدللہ آئے بیٹھو لیکن کھنجے پنجے بیٹھو جے رال بہو تے محول
اے جا سونا بڑھو جو جیری گال خطیب کرے جے سمجھ آوے والا گنگے موڑی وانگے ایک بے نے نہیں دیکھنا والا اے جا سبحان اللہ زور دا کرو جیرے اجن آلس کیتی بیٹھن انہیں کو پتہ لگے یار اے سوچانا لی جماعت کائی نہیں اے تا سونے محمد دے منانا لے آئے بیٹھن سبحان اللہ حضور درنگے ہوئے میرے استاد محترم میرے چاچو جان خطیب اہل سنت فخر اہل سنت حضرت علامہ مولانا استاد حافظ محمد اصغر فریدی صاحب رحمت اللہ علیہ ہر سال اتھا حاضری دین دے ہن تے حضور قبلہ مفتی صاحب دی غلامی وچ رہ بین دے ہن تے آپ جا دوئیں جو مل جہن وال رانگی لگ بین دے ہن میں بھی حضرت دی دعا گھنن واسطے حاضر تھیاں تے جیڑا لحظہ ہے جے اگر سبحان اللہ زور دا کرو تا کچھ میں بھی بولا چسے سبحان اللہ اکشے والا رب فرمین دے قد جاءکم فرمائنے بے شک آئے تو ساکنے من اللہ نور میں اللہ دے طرفوں نور و کتاب مبین فرمائنے روشن کتاب بھی آئیے ذات نور بھی رب بھجوئیے مفسرین فرمائن دن نور کنو مراد نبی آخر زمانے روشن کتاب کنو مراد اللہ دا قرآن جد آیا نبی دا سلطان ایدی تعریف کیتے رب پٹھا تری سپارے قرآن سبحان اللہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری نبی سونے دے رہے ہوئے اے جا شانے والا محبوبے جائیں کو رب نور بیٹھا کھی دے ایک موقع حضرت سیدنا جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہما اے میرے مدنی کریم دا عاشق حضور دی خدمت چاہے اے جڑی حدیث تے کو میں پیا سنے دا ای کو لکھانا لکونے آخو جو بنگے دا مولویے چاہے کو حکیم الامت سدے دن مولانا اشرف علی تھانوی اندہ نائے اووی لکھے تے مصنف عبد الرزاق دے اندر حضرت علامہ عبد الرزاق رحمت اللہ علیہ بھی لکھے ایک کون علامہ عبد الرزاق آخو امام مالک دا شاگرد امام احمد بن حنبل دا استاد امام بخاری امام مسلم دا دادا استاد اور روایت پیا لکھے دے حضرت جابر سہی جڑا میرے مدنی دی بارگاہ وچ ویندے ہاتھ جوڑ دے عرض کریں دے میرا کریمہ اتنی کرم فرمو اے تامے کو دسو
نہ حیوان ہم نہ آسمان نہ زمین ہے یا ذات رب العالمین ہے یا ذات سید المرسلین ہے عاشق دی روح تڑپیے آدھے فرشتہ تھا نہ آدم تھے نہ ظاہر تھا خدا پہلے بندے ساری خدائی سے محمد مصطفیٰ پہلے حضور دے رنگے ہوئے فرمانے جابر آجے پوچھ دی رب پہلے کیڑی شے بنائیے اول ما خلق اللہ نوری وجد قادر کیتا ظہور ساری کن پہلے جوڑیا میں محمد کا نور حضور فرمائے دن عرش بنیے تے میں محمد دے نور کنو زمین جڑیے میں محمد دے نور کنو لوح قلم بنیے تے میں محمد دے نور کنو کیا شان احمدی کا چمن میں ظہور ہے ہر گل میں ہر شجر میں محمد کا نور ہے حضور کریم دے رنگے ہوئے علامہ سفیان صاحبی نال بیٹھن اللہ انہیں دی عمر دراز فرماوے ایتا داد دیندے بیٹھن لیکن سٹیج کنو تا سبحان اللہ دی آواز آوے تے مجمع کنو سبحان اللہ دی آواز ناوے چھک دی کھائی حضور دے رنگے ہوئے جے ملے محبوب دے ذکر اچھ بیٹھے کرو بلا حضور دے عاشق بانتے بیٹھے کرو حضور سہی دے نور دی گال بیٹھے کریں دا تے آپ بندہ نور دے منانا لے سہی نا سہی منانا لے میں نا سہی ہاتھ دے کرو بلا جتنی اچھا ہاتھ کی دے اتنی اچھا سبحان اللہ تاک ہو جا حضور دے رنگے ہوئے میرے استاد صاحب قبلہ ایک دیہاتی دی گال سنے دے ہن آپ فرمے دے ہن جو دیہاتی لوگ ہوئے نسلی انہیں کو قسمت نال موقع ملتے شہر بنجانڈا آپ فرمے دے ایک دیہاتی ہوئے تے قسمت نال جو شہر گیا تے لوگیں کو ڈٹھو جو نمیاں نمیاں بوتلاں آیاں تے شوق نال پہ پیویں ان کو شوق تھی گیا یار میں بوتل پینا دیکھا جائے میں دکاندار کھنے گیا کہ دام میں کو بوتل تڑے میں جڑا ہوں بوتل لیتی آکھیں کو کھولی سہی اور جائے میں کھولیو سے تے شکار جو تھیا اور نمہ جو خوش تھی مر کھڑ گیا آکھیں ادا ایک بوتل بھی دے میں ایک کیا بار ہم بوتلہ کھلوائیوں نے سے پہلے تا دکاندار خوش تھیا آکھیں ہاں دا مہمانے نہیں آکھیں کائنا وہ یکم تو بھی سہیں آکھیں کائنا وہ نامرادت کھلوایا کیوں ہے نہیں آکھیں میں شکار تے خوش تھی نہ کھڑا حضور دے رنگے ہوئے جے اگر تمہاں سپی کر دے شکار تے خوش تھی وہ تا اللہ خوش رکھ میں چوک کر بہو یہ نبی دے دیوانے میں والا سبحان اللہ تو آدھی چوک تک بنجنی چاہیے نعرہ تکبیر نعرہ رسالہ نعرہ خلافت نعرہ حیدری عظمت مصطفیٰ جشن عید میلاد النبی سرکار کی آمد نبی صحیح میں رنگے ہوئے میرے آقا کریم اپنے نور دے حالات لینگے ہوئے ایک دیہارے حضرت جبریل کنو بیٹھے پوچھ دینا کام عمروں کا یا جبریل وہ جبریلہ عمر چوکی ہے ہاتھ جوڑ بیٹھے یادے سونا میں کل تھو دا تکائن صحیح جدہ حضرت آدم کو اللہ سے بنایا ہوں دیہارے بھی پیغام رب دا جبریل پجایا صحیح آدم دے درمیان وکیل میں حضرت روح دے درمیان وکیل میں حضرت ادریس دے درمیان وکیل میں صحیح 1,00,000 دے 24,000 نبی دی وکالت بھگتائی کھنا میں تا آدم کنوی پہلے دی تشریف لئی کھنا سرکار مسکن فرمائنے بھال بھال یار بڑی تیڑیوں مارے اچھا ڈاساں جبریلہ ان نبی سارے تیڑے ہونگے بنیے نا صحیح تیڑے ہونگے آئے نا ہاں میرا کریمہ سارے میرے ہونگے آئے نا فرمائنے
اچھا اے داسا ان نبیین دے بنن کنو پہلے کوئی تیری عمر دا اندازہ ہے حضور درنگے ہوئے حضرت جبریل ہاتھ جوڑے نا آدھے میرا کریمہ دیا تا پتہ کوئی نہیں لیکن ایک ستارہ رب کریم دیا حجاب عظمت دے چوتھے پردے وے طلوع کریندہ جیڑا مشرق مغرب چو نور کھیندہ 70,000 سال دے بعد ایک باری شنکل دکھیندہ ول جو ٹبی مریندہ 70,000 سال کہیں بے ملک کو ونج رنگیندہ میرا کریمہ 72,000 باری ہوں تارے کو پھرداوی دٹھے میں لہداوی دٹھے سبحان اللہ سرکار مسکن فرمائنے بھال بھال یار بڑی تیری مارے اچھا جبریل میں گھڑا سا او ہوتا راتے کو ہون نظرے سنیان گن سے آدھے میرا کریمہ جنگ دو دفعہ دیکھوں او تا سننی پم دے تے جنگ 72,000 واری نیچے میں چکائی نہ سننی سے حضور سی فرمین دن او نظر الہ ناسیتی جبریلہ والنظر کرم محمد بے چہرے دے دیکھ میں محمد دی پیشانی دے حضرت جبریلہ دے میں کو قسم رب العالمین دی جڑا مدنی سہی اپنی دستار ہٹائیے جڑا میری دید پئیے ہون تارے دی اتھائی چمک نظر آئیے میرا کریمہ اوہ کل کل ہو کری رات والا آج ویس وٹا کے وٹایا آدھے میرا کریمہ اتنا اوہ تارا ہے جائندہ جاگ کنوہ کے نظارہ ہے آج پتہ پیا لگ دے اوہ نور محمد پیارا ہے نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، عظمت مصطفیٰ، سرکار کی آمد، سونے کی آمد، جشن عید میلاد النبی سرکار فرمیندن جبریلہ میں کو رب کریم دی عزت جلال دی قسمیں اوہ تارا میں محمد ہم مدت بعد رب کریم ہو نور کو حضرت آدم سی وچ پا چھوڑیا کل فرشتے کو آدم دے اگو چھکا چھوڑیا لیکن ایک ابلیس لانتی چاہے گردن کو اکڑا چھوڑیا اللہ فرمایا وہ ابلیسا وہ خبیثا وہ کیوں نبی جتا سجدہ میرے آدم کو آدھے ربا خلقتنی من ناریوں وخلقتہ من طین آدھے ربا میں کو چوڑی پھاکنو آدم کو چوڑی مٹی کنو او مٹی کو دیوا سجدے اے چھک داوی کائنی اللہ فرمے دے منہ وچ پونی مٹیاں اکھی کھولتے جو نبی ڈٹھیاں ظالمہ مٹی دا تا چھڑا مکانے وچ تا دیکھ میرا محمد مہمان سبحان اللہ نعرہ رسالت، یا رسول نعرہ حیدری، عید میلاد النبی زندہ باد فرمائنے اوہو نور آیا حضرت آدم وچ اوہو نور جڑا حضرت شیس نبی وچ آیا حضرت آدم سی والا اپنے بچے کو وڈا وسیعت نامہ پڑھایا سبحان اللہ فرمائنے میرا پترا تائیں کنے اللہ دی او امانے چاہندہ محب خود رحمانے کرنا تائیں ہی داتھیانے فرمائنے
حضرت عبداللہ وچ رب کریم میرے محمد دا نور پایا ول سارا جہان عبداللہ سے محبت وچ مجبور تھی دیا فرمائنے کئی بی بی شام کنو ٹریے کئی روم کنو ٹریے کوئی مصر کنو ٹریے آکھنے اساں ویسوں عبداللہ سینگا نکاح پویسوں آخری نبی کو اساں جھولے میں کھنے سوں لیکن مسلمانوں نیت جو فرق ہا کئی ٹریے مصر کنو کئی ٹریے شام کنو کئی ٹریے روم کنو لیکن صدقے ونیا مامنا تو جیڑی ٹریے اصلی مقصوم کنو سبحان اللہ فرمائنے کئی بی بی ٹریے حسن دے ناز نال کئی ٹریے سر سے ورد غماز نال بی بی آمنہ کعبے ون ڈٹھیے اللہ دی نواز واہ واہ اللہ صحیح فرمائے بی بی آمنہ جتائیں میرے سجدے کنو سر چامنا کائنی میں رب تے کو خالی والا آمنہ کائنی جڑا تیری کردن میرے اگو چھک پئیے میں رب دی رحمت تائیں کنے دھرک پئی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری عظمت مصطفیٰ جشن عید میلاد النبی مسلمانوں پاک بی بی آمنہ سائن کعبے دے وچ رب بیٹھی کرے دیئے تے حضرت عبداللہ سائن فرمائنے شکار دے بہانے نال جنگالے چ آیا اللہ سائن پاک بی بی آمنہ دے ابے حضرت وہب سائن کوئی جنگالے چ پجایا اٹھائیں میرے محمد دے ابے دا شان دکھایا سبحان اللہ میرے آقا کریم دے رنگے ہوئے فرمائنے جیرے ویلے حضرت وہب سائن جنگالے چ پہنچن حضور دے عاشقو 70 یہودیے جیڑا صلاح کی دی کھڑے میاں دے وچ نشانیاں نظر دین ہی کنو مٹھا محمد آمنائیں ہی کو قتل کر چھوڑو جڑا حضرت وہب سائن کو خبر پئیے روتے رب کو عرض سڑائیے آدھے میرا ربا خیال فرمامی اے بے قصور کو پہ مرین دن ایندی حفاظت فرمامی اللہ فرمین دے وہب سیاں اے نار گلزار کرئی ہم دے ہی دے سانگو وہنی چھری رکوئی ہم دے ہی دے سانگو اے ہون وسرے ساں فرمائن آسمان کنو جو فوج لتھی 70 یہودی قتل تھی ویندے میرے مٹھے محمد دے ابے دے رب دا فضل تھی سبحان اللہ حضور دے رنگے ہوئے پاک بی بی آمنہ دا ابا جیمل حضرت عبداللہ دا شان ڈٹھے والا دھیتا خود پترے تے کرے ٹھوڑ آہا آدھے میرا سونا متے دے بچے کو شاندار ڈٹھے اندہ وڈا عزت وقار ڈٹھے تو میری دھی کو کعبے وچ جو لڑیک رب بیٹھی کریں دیئے سیاں میرا دل دے اب سبحان اللہ زندہ باد فرمائنے سیاں تیری مہربانی ہے سلاوی سونی نیتی دھیتا پترے تے کنے تو رہی لیکن میرا بچہ شان آلائے ان دی شادی دیو بہر نہ کرے سیندے وال کیا حکم ہے فرمائنے جلو کعبے توافی کرے دو استخارہ بھی کرے دو جی میں رب دا فرمان ہو سے اویں وال نکاح دا اعلان ہو سے مسلمانوں جائیں ویلے کعبے گئے لفلی پڑھے نہیں استخارہ کیتے نہیں فرمائنے پاک بی بی ڈٹھے جو آئے تا میرے رشتے دی کھاتے رہے نا خوشی بی بی کو آئیے لیکن استخارہ کیتوں نے رب کنو کھلیا جواب نہ ملیوں نے جڑا واپس ونیان پہنا فرمائنے جڑا تید بی بی دی پئیے بی بی دی دھار نکل گئیے
ताई में वांगते मुसलमानों मैं तो जोर लावंडी हाथ दिखाइए लेकिन तुम्हारी मेहरबानी थईए अगे वाला शेर नु देंदे बैठे आवे सुभान अल्लाह ता जिथरिया हुन शेर लोडांडी बस कर गए नारे तकबीर, नारे रिसालत, नारे खिलाफत, नारे हैदरी, अज़मत मुस्तफा, जश्न ईद मिलाद नबी, सरकार की आमद। मुसलमानों जेड़े वेले पाक बीबी आमना रो के रब को अर्ज सुनाइए जदा बीबी बेताब थईए वल मिंट दे विच फतह याब थई वाह वाह अल्लाह फरमेंदे अब्दुल मुतलिबा अरशे ते आमना बीबी ते हजरत अब्दुल्ला दा निकाह मैं पा छोड़े धरती दा निकाह तेरे जिम्मे ला छोड़े मुसलमानों जदा पाक बीबी दा हजरत अब्दुल्ला नाल निकाह पवीर गया आखो कायनात च रहमत दा बदल वसी गया सुभान अल्लाह अल्लाह सी फरमाए फरिश्तो हुन इहो जी रात बोलो जदा मेरा सोना मुहम्मद अब्बे दी पोश्त कनु अम्मा दे पेट मुबारक जा मुसलमानों 15 रजब जुम्मा दी रात है अब्बे कनु अम्मा दे पेट चावण वाली सोने मुहम्मद दी जात है अम्मा आमना सैन फरमे दिए ओ मेरे नबी दे उम्मतियो गाल सुनो जदा मेरा सोना नबी मेरे पेट मुबारक आए फरमाइने पहले दिहाड़े में को पता लग गया पूछने वाले पूछे सदके वनु अम्मा ए तदा सहार बीबी दूसरे महीने भूल भूले के छो दिए ते को किने पता फरमाइने कायनात दा जामन वखरा मेरे मुहम्मद दी जात दा आमन वखरा और जदा मेरे पेट च सोने मुहम्मद दी जात है जैनू वेंदी हम झुकदी कायनात है हर पासू मेरे बच्चे ते अमदी सलात है मुसलमानों पाक बीबी आमना सैन फरमे दिए जदा हजूर मेरे पेट मुबारक चाहेंदा जेनू वेंदी हम दरख्त सलामियां करेंदे हन पत्थर दरूद सलाम भेजेंदे हन जंगल दे जानवरी मेरा हया करेंदे हन पर मैंने एक दिहाड़े मैं भी गुजर दिया रस्ते कनो जंगल दा शेर पिया दे गाल सुनो वे जानवरों आज कनु बाद ई रस्ते पे पेशाब ना करा है सही क्यों ना करूं आंखें में तुहा को पता करनी ई रस्ते कनो सोने मुहम्मद दी अम्मा गुजर दिए हजूर दे रंगे हुए पाक बीबी आमना सैन फरमे दिए जानवारी हया करेंदे हन बकरियां मेरा तवाफ करेंदे हन मेरे हाथ ते कदम चूमे जाहन फरमाइने हर महीने एक नबी रब दे मैं को दीदार करवेंदे हन कहीं वेले हजरत आदम सही शक्ल दिखेंदा कहीं वेले नूह नबी रुख दिखेंदा फरमाइने हर महीने एक रब दे नबी दा दीदार पर रंग हुए लगा जदा नेड़े थिया सुवार नारे तकबीर, नारे रिसालत, नारे खिलाफत, नारे हैदरी, अज़मत मुस्तफा, सरकार की आमद, लजपाल की आमद, सोने की आमद, मक्की की आमद, मदनी की आमद, जश्न ईद मिलाद नबी नबी दे रंगे हुए अध रात कुआं वाले मेरे मदनी दा मिलाद सुन अपना दिल खुश फरमावन वाले बीबिया दे अतवार मुकलें दा पिया सुआ
थी वाला ली है मुसलमानों हर बीबी जड़ा बच्चा जने कुत्तई दी जरूरत होंदी है कहीं ना कहीं मई दी जरूरत होंदी है बीबी अज कोई मेरे रले कहना लेकिन कसम रब दी जड़ा मौज मेरे दिल विच आई है वो पाल के नूर दी जन्नत जो रब भिजवाई सुभान अल्लाह फरमाने मैं निठम चार बीबियां नूर दी तलात वालिया खजूर दी कामत वालिया चेहरा देखे तो नूर नाला नूरे कद इतनी बड़े जो जीवे मिसल खजूरे मैं तेरे बंद पूछे बड़ी बीबियां कौन वे आखे ने अम्मा असा पर जमाया थी दू पर तेरे मोहम्मद जाया थी मैं आखे ना तदसो पहली बीबी अलानी आखे मेरा ना अम्मा वाए मैं आदम सैदी मस्तूरा मैं भी जान निसार पाक हजूरा अरे बीबी तू को नहीं आखे मेरा ना सारा बीबी है मैं घर वालिया हजरत इब्राहिम दी पर दई बड़ी खड़िया मोहम्मद करीम सुभान अल्लाह भाई कन पूछे बीबी तू कौन नहीं आखे मेरा नासिया मईए मेरी आंदा दी तरफों हजूर दे थईए भाई कन पूछे वो चौथी बीबी तू कौन नहीं आखे मेरा ना बीबी मरियम मैं ईसा नबी दी मां थी दिया पर तेरे दिल पर ते मैं भी फिदा थी दिया नारे तकबीर नारे रिसालत नारे खिलाफत नारे हैदरी अज़मत मुस्तफ़ा जश्न ईद मिलादुन नबी पाक बीबी आमना सैन फरमे दिए जै वेले चरई बीबी तारुफ करे जो स हजूर दा दाया बनते आया बैठो फरमाने एडू जो डिठे में ए छी सोनी बीबी है जेरी आज तानी मैं न मेरी थी वाह वाह फरमाने मैं पूछे मेरी बीबी तू कौन नहीं है आज अम्मा मैं इंसान कायमी अम्मा दुनिया दे विच रहन वाली कायमी अरे बीबी कौन नहीं है आखे चंडा दे विचों आईया कोल हूरे दी सरदारा लेकिन आज दई ते मोहम्मद दी खिदमत गारा वो आशको जैंदा दाया जन्नत चुआ मिल नहीं छकदी जोंदे उम्मती सुभान अल्लाह जोरदार हजूर दे रंगे होए पाक बीबी आमना सैन फरमे दिए जेड़े वेले सरकार दी आमद थई है इतनी नूर जाहिर थे इतनी नूर जाहिर थे बेटी हम मक्के विच दीद पी पंदिए जहान यके विच क्यों ना नूर होवे मेरे मसलक दा इमाम इमाम अहमद रज़ा आप फरमाते या रसूल अल्लाह तेरी नस्ल पाक में है बच्चा बच्चा नूर का तू भी ऐने नूर है तेरा सब घराना नूर का हजूर दे रंगे हुए या रसूल नारे हैदरी मेरे मदनी करीम ने आशको पाक बीबी आमना दिए जय वेले सरकार दी आमद थईए मेरी दीद मोहम्मद दे चेहरे ते पईए जितनी सोना मेरा मोहम्मद हा लोगो कायनात फिरते देखो इंदा सानी कोई ना मिल सवे जितनी सोना मोहम्मद हा उतनी मेरे दिल विच गद्दार मान थे अड़ी अम्मा चाहते घर विच मोहम्मद आवे छकदे जो खुशी मनावे शनीर वहावे पर मैंने मदनी दी खुशी दा दादी थई है लेकिन जेड़े वेले सोने बच्चे ते मेरी दीद पई है मेरे को मिठे
میرا ربا جے آجی نے اپنے کو تجھی ویندہ اور تا لکھ لکھ خوشیاں منیندہ آج کے کنو مبارکاں جھلیندہ میرا ربا جڑا میرا بچہ وڈا تھی سے نیک سے پیو ماں والی کو کئی پتر موڑے تے چاہی ویندہ ہو سے کوئی آنل لئی ویندہ ہو سے کوئی انگل پکڑائی ویندہ ہو سے جڑا پیو ماں والے کو تکے سے جڑا ریس کرے سے والمائے کنو پچھوے سے اری اماں میرا پاکی بھائیں ہر کہیں کو پاپے تانچے دل سینے ڈال لیں دل میرا پایا کائنی ایک واری بھی میں کوہاں ڈال لایا کائنی میرا ربا جڑا میرا پتر پچھ سے میں کیا جواب دے ساں ربا اندے اپنے کو جیوہ میں ہاں ای کو سیر کتے گھن بنگے ہاں دیر تھی بنگے ہاں جڑا میں باہر ویندی اپنے بچے کو اپنے نال دیکھتے ٹھر ٹھر ویندی مسلمانوں جڑا موج بی بی کو آئیے تسلی والے رب العالمین پھر وقت سبحان اللہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری لبیک لبیک یا رسول لبیک لبیک یا رسول اللہ واہ واہ نبی سونے درنگے ہوئے بس مگال مکامن اللہ تے انشاءاللہ والاگلے خطیب آمان علم تے والدوانا سینہ مدور فرمامان علم حضور درنگے ہوئے پاک بی بی آکھیں میں کو موجھ جو آئیے آکھیں جی آگار اندہ ابا ہوئے آکھیں ڈوڑے منگے آکھیں نہ دے بے صاحب سیر کتے آکھیں سیر کراوے نہ آکھیں قسم رب دی رب فرمین دے موجھی نہ تھی آمنا اے تینا پترے پر میں رب دائی آرے ایندہ تے میرا وڈا پیارے اچھے اگر تینا بچہ کھیٹوڑے کتے اکھے سے رب کریم چندر کو کھیٹوڑا پڑے سے جتنا بچہ سیر کتے اکھے سے پیو ماں والے کو رب دھرتی تے ٹروے سے تیرے ہی یتیم غلام کانے تے سڑوے سے رب تیرے بچے کو اپنا دیدار کروے سے سبحان اللہ حضور درنگے ہوئے دیدار اللہ سے کرایا ہے یا کہنا کرایا ہے آپ خوش قسمت سے او محبوب دی امت جلہ آپ کو پیدا کیتے نعرہ تکبیر زور دا حضور دے عشق کو میں تواری رعایت کی دیم لیکن مہمان پرے کنو آئے ہوئے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری علماء حق اہل سنت پیر طریقت رہبر شریعت حضرت علامہ مولانا قبلہ گل حسن شاہ سین دامت برکاتہم العالیہ انشاءاللہ آپ دا نورانی تے وجدانی سونا بیان سن سو انشاءاللہ توڑا سینہ منور تھی سے لیکن آپ دے عمل کنو پہلے سینہ